دردن جو درياء. چئبو ته تون ايترو ٺاهوڪو ٿي وئين جو اڪبر خان سان مهاڏو ٿو اٽڪائين. هاڻي جيڪڏهن مان پنهنجي تي آيس نه ته اصل گهوٽي لاهيندوسئين. گورام کي اوطاق تان اغوا ڪرڻ ڪا ٻاراڻي ڳالهه ناهي. شيرل ايڏي وڏي ڳالهه به ناهي. تون ته يار اجايو پيو پريشان ٿين. مان پريشان ان لاء ٿو ٿيان جو تون پنهنجي لاء مسئلا ٿو پيدا ڪرين. تون بي فڪر رهه ادا. هتي اها وريام غلطي نه ڪندو. جيڪڏهن غلطي ڪيائين نه ته هتان ان جو لاش واپس ويندو. لاش! اڳ ۾ ئي ڳوٺ وارا تنهنجي مٿان وڏيون کلون پيا ڪن ته ڇوڪري وڏي نڀاڳي آ. جيڪڏهن هي ونواهه به ٽٽي ٿو، ڇا ڳوٺ وارا اسان کي هتي عزت سان رهڻ ڏيندا؟ بابا اهو ڪم تون مون تي ڇڏ. مان ٻنهين کي اهڙو بيوقوف بڻائيندس جو هڪ ٻئي کي بندوق هڻندي دير ئي ڪونه ڪندا. پوء اڄ کان وٺي دير نه ڪر. دير نه ڪر انهن ٻنهي ڌرين کي بيوقوف بڻائڻ ۾ دير نه ڪر پٽ. رئيس هو اسان جا ڏوهي آهن. ڪلهه ڪلهوڪو ڏينهن آ. دلبر اسان کي ساک ڏيڻ جي لاء تيار هو ۽ اڄ چوي ٿو ته راڻي مون وٽ آ. هاڻي توهان. دنيا هيء دنيا دردن جو درياء. مون ڪهڙا تنهنجا ٻچا لتاڙيا آهن جو مون تي فقير سائين ڇتو ٿو ٿئي. فقير هوش ۾ ناهي. ڪجهه ڪيو مرشد سائين. پر مون کي ڪير بچائيندو مرشد سائين. فقير سائين ڀلا پاڻي جو ڍڪ پياري. اڙي ڪم آهي تڏهن ته چوانء ٿو نه. پهرين اهو ٻڌاء مرشد ۾ ڪم ڪهڙو اٿئي؟ لڳي ٿو ٻي شادي لاء مرشد کان ڪو تعويذ ڌاڳو وٺندين ائين نه؟ اڙي ان مرشد کان ڪو ڌاڳو ڦيڻو ڪرايان يا برائي ان گهر مان وڃي ئي نٿي. مون کي فون ڪري تو ڇو گهرايو آ؟ سدوري کي چيو هيس تو سان ملڻ لاء نه آئي. دعا تون سدوري جي مٿان زور رک. ڏاڍي ڪوشش ڪيان ٿي پر سدوري مڃي ئي نٿي. ان جو مقصد ته مان آسرو پلي وڃان. تون پريشان نه ٿي. سدوري کي راضي مان ڪندس مان. مون کي ڀلي سويء تي هٿ رکرائي. مان نه وريام کي ايندي ڏٺو آ نه ويندي ڏٺو آ. مون کي خبر ئي ناهي. سدوري جيڪڏهن ٻيو ڪو ڳالهه ڪري ها نه ته ان جي زبان تي مان اعتبار نه ڪيان ها. پر وريام کي هتان ويندي مان پاڻ ئي ڏٺو آ. اڄ کان پوء تون ۽ ملهار سڀ ڪم هڪ پاسي ڪري دلبر جي پويان لڳو. جٿي به نظر اچيو نه سيني واري هڻوس، جي اڦي نه کڄي. ڍل ٻڪري ڌنارن جا ڌڪ. ادا اهو ڪم اسان توکي سڀاڻي جي سج ۾ ڪري ٿا ڏيکاريون. ٽڪي جي به رعايت نه ڪجوس، پوء جيڪو به ٿيو نه مان پاڻ نڀائيندس. مان چوان ٿو ته ڪن کان وٺي هن کي سمجهائيس. مان چيم نه، ٻيهر اهڙي ڪا به غلطي نه ڪندو. پوء تون هن کي مون واري اوطاق تي وٺي اچ. مان به ڳوٺ وارا گهرايان ٿو. انهن جي سامهون مون کان هو معافي وٺي ۽ ڀلي سائينء تي هٿ رکي، تڏهن مون کي يقين ايندو. دشمني وڌائڻ جي خوف کان ڇا ماٺ ڪري ويهي رهون سوٽ؟ ماٺ ڪري ڪونه ويهندس. سڀاڻي هلي نظام سان ٺڪي ٺوڪي ڳالهايون ٿا. جيڪڏهن نڪاح جي اجازت ڏئي ٿو ته ٺيڪ آ. نه ته زبردستي نڪاح ڪنداسين. جيڪڏهن وريام کي سڌرڻو هجي ها نه ته سدوري جي شادي ٿي وئي نه ٻيهر وري ان سان شاديء جي باري ۾ سوچي ئي نه ها. ۽ پاڻ ڪٿان ٻئي هنڌان شادي ڪري ڇڏي ها. پر هو پنهنجي شاديء جي باري ۾ ڪجهه سوچي ئي ڪونه ٿو. چئي ٿو ته شادي ڪندس ته رڳو ستوري سان ڪندس. ادا، جڏهن دادلي چئي ٿي ۽ چاچو نظام به منٿون ٿو ڪري ته پوء کڻي هنن کي اجازت ڏين ٿا 3 مهينن جي. ٺيڪ آ نظام، اسان 3 مهينا انتظار ڪيون ٿا. ان کان پوء تنهنجو ڪو به بهانو نه هلندو. هيء دنيا. دردن جو درياء. ٿوري گهڻي ڳالهه تي گورام کي ائين ئي موچڙا هڻندا رهنداسين ته ماڻهو ڇا چوندا ته ڀيڻ صرف انهن ئي پرڻائي ڏني آهي. پٽ هنن کي ڇڏ، تون ئي وڃي هنن سان ڳالهاء. جيڪڏهن تون هنن کي ڪجهه نه چيو نه ته هو سمجهندا ڇوڪري نڌڻڪي آ. مان پنهنجي پوري زمين انهن جي پويان تباهه ڪئي آهي. هاڻي جيڪڏهن مون کي سڱ نه مليو ۽ ڪو به مسئلو ٿيو نه ته انهن جون قبرون انهن جي ئي گهر ۾ ٺاهيندس. ٿو وتي. ان کان پهريان جو گورام اسان ۾ هٿ وجهي، ان کان اول اسان هن جو مٿو ڪچو ڪنداسين. اهو سوچي نه منهنجا ڀاء ته 3 مهينن کان پوء شاديء جي اجازت ڏيندو توکي. دعا ڪر دادا نه رڳو خيرن سان اهي 3 مهينا گذرن، پوء ته مان هن جي سيني تي بندوق رکي به سڱ وٺندوسانس. آهي لهر لهر ۾ لڪا، آهي لهر لهر ۾ لڪا، آهي لهر لهر ۾ لڪا، آهي لهر لهر ۾ لڪا. هيء دنيا، هيء دنيا، دردن جو دريا. بابا اهو ڪم تون مون تي ڇڏ. مان ٻنهين کي اهڙو بيوقوف بڻائيندس جو هڪ ٻئي کي بندوق هڻندي دير ئي ڪونه ڪندا. پوء اڄ کان وٺي دير نه ڪر. دير نه ڪر هن ٻنهي ڌرين کي بيوقوف بڻائڻ ۾ دير نه ڪر. سڀ اسان جا ڏوهي آهن. ڪلهه ڪلهوڪو ڏينهن آ. دلبر اسان کي ساک ڏيڻ جي لاء تيار هو ۽ اڄ چوي ٿو.